بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم ناظرین، تساں ݙیہدے پئے وے وسیب ٹی وی تے میں ہاں تہاݙے نال عینی بلوچ۔ پروگرام ہانڈی ٹائمز وچ ہانڈی بناسپتی، ہانڈی کھلی تے گھر مہک اٹھا۔ امید کرینی آں تساں سارے بالکل ٹھیک ٹھاک تے خیریت نال ہوسو تے میں وی اتھے بالکل خیریت نال ہاں۔ اللہ پاک تہاکوں رمضان المبارک دی سعادت تے برکتاں نصیب فرماوے۔ پروگرام دا کریسوں آپاں آغاز فیصل دے نال۔ فیصل کنوں پچھسوں انہاں دے حال چال، انہاں دے روزے دے بارے تے ول آپاں پروگرام کوں اڳاں ودھیسوں۔ السلام علیکم فیصل۔ وعلیکم السلام، کیسی ہیں آپ؟ میں بالکل ٹھیک ہوں۔ کیسے گزر رہے ہیں آپ کے روزے؟ الحمدللہ، روزے بہت اچھے گزر رہے ہیں۔ آپ بتائیں کہ آپ کیسے ہیں؟ الحمدللہ، پرفیکٹ، ٹھیک ٹھاک۔ گرمی بہت زیادہ ہے۔ گرمی تو بس، مطلب، ہم نے پہلے روزے سے ہی یہی دیکھا ہے کہ گرمی کراچی میں بہت زیادہ ہے اور بالکل بھی کم نہیں ہو رہی ہے، اور رمضان المبارک ہے وہ کہ گزرتا جا رہا ہے۔ بالکل، بالکل۔ اینڈ آج کی ریسیپی بھی بہت ہی ہماری خاص اینڈ یونیک۔ جی، تو آپ مجھے آج پہلے بتائیں گے کہ ہم کون کون سی ریسیپیز بنائیں گے؟ کوریئنڈر رائس اینڈ دوسری ریسیپی ہمارے پاس ملائی تکہ اسکیور، ٹھیک ہے؟ ملائی تکہ اسکیور۔ اسکیور، یس۔ ٹھیک ہے، تو پہلے ہم کیا بنائیں گے؟ پہلے ہم بنائیں گے کوریئنڈر رائس۔ Coriander rice. تو آپ اور اس کے لیے جو اجزاء بتائیں۔ بالکل، اس کے لیے جو اجزاء ریکوائرڈ ہیں، سب سے پہلے ہمارے پاس رائس موجود ہیں 200 گرام، جو کہ ہم نے آلریڈی بوائل کر کے رکھے ہوئے ہیں، ٹھیک ہے؟ 200 گرام۔ ناظرین، آپاں کوں 200 گرام تقریباً جیڑھا ہے او چاول چاہیدے ہوسن۔ ٹھیک ہے، 1 table spoon green chilli paste. 1 table spoon جیڑھا ہے او ہری مرچاں دا پیسٹ ہوسی۔ ہاف ٹیبل اسپون زیرہ پاؤڈر۔ ہاف ٹیبل اسپون جیڑھا تساں گھنسو زیرے دا powder. Half table spoon coriander powder. Half table spoon coriander powder. اور جنجر گارلک پیسٹ، جو کہ پاکستانی کھانے کی بیس ہے، ہر پاکستانی کھانے میں یوز ہوتا ہے، وہ ایک کھانے کا چمچ۔ ہلدی لہسن پیسٹ کتنا لیں گے؟ جنجر گارلک پیسٹ لیں گے 1 ٹیبل اسپون، 1 ٹیبل اسپون گھنسو تساں او وی۔ ٹھیک ہے، and 1 tea spoon crush red chilli. مطلب کٹی ہوئی جیڑھے لال مرچ تساں گھنسو، جیڑھی بالکل بھی برنٹ تھئی ہوئی نہ ہووے، تھوڑی نارمل کٹی ہوئی ہووے۔ بالکل۔ کتنی لیں گے ہم یہ؟ یہ 1 ٹی اسپون۔ 1 ٹی اسپون، مطلب 1 چمچ گھنسو اے وی تساں۔ 1 ٹی اسپون بلیک پیپر۔ 1 ٹیبل اسپون جیڑھا تساں، ٹی اسپون، سوری۔ بالکل، 1 tea spoon white paper. White تے بلیک پیپر 1 1 ٹی اسپون تساں۔ And of course, salt to taste. حسب ذائقہ جیڑھا تساں نمک استعمال کریسو، لیکن اوندے کولوں بہت امپورٹنٹ چیز جیندے وچ اساں ایکوں فرائی کریسوں، او ہوسی ہانڈی بناسپتی گھی۔ بالکل ناظرین، تساں وی جیڑھا ہے ہانڈی بناسپتی گھی دے وچ ایکوں ٹرائی کرنے، جیڑھا لذت توں بھرپور ہے، جیندے وچ وٹامن اے اور ڈی موجود ہے، جیڑھی اپݨی صحت واسطے بہت ضروری ہے۔ تو چلو آپاں ریسیپی دا آغاز کرینے۔ بالکل، اینڈ سب سے پہلے ہم لیں گے پیاز۔ ون اونین، ٹھیک ہے؟ ہک عدد آپاں پیاز گھنسوں، ایکوں آپاں چاپ کریسوں، چاپ کریں گے ہم اسے۔ جی بالکل، اینڈ اس سے پہلے ہم ایڈ کریں گے ہانڈی بناسپتی گھی، اراؤنڈ 2 ٹیبل اسپون، ٹھیک ہے؟ 2 ٹیبل اسپون ناظرین، 2 کھانے کے چمچ ہم نے گھی یوز کیا۔ ہمیشہ کی طرح آپ نے پین کو اس طرح گھمانا ہے تاکہ آپ کا گھی ہر جگہ چلا جائے، ٹھیک ہے؟ تاکہ آپ کی ڈش چپکے نہ کہیں، ٹھیک ہے؟ یہ ہونے کے بعد آپ نے کیا کرنا ہے؟ جی، توڑی اپݨا جیڑھا ہے ہانڈی بناسپتی گھی جیڑھا ہے گرم تھیندے، سلائس کرنا ہے آپ نے۔ فیصل جیڑھا ہے او ہک عدد پیاز کوں جیڑھا کٹنگ کریندے پئے ہن، ہم نے اس کو چاپ کٹنگ کرنی ہے۔ بالکل اس طرح چاپ کرنا ہے ہم نے، ٹھیک ہے؟ ناظرین، تساں ݙیکھ سڳدے وے کہ او کیویں کٹنگ کریندے پئے ہن، ایندی چاپ کٹنگ آپاں کر گھنسوں۔ اوں تئیں جیں تئیں اپݨا گھی جیڑھا ہے او گرم تھی ونڄے۔ اگین آپ نے اس طرح کرنا ہے، ٹھیک ہے؟ یہ کرنے کے بعد ہتھ کوں آپ دے بچا تے رکھائے کہ کٹنگ کریندے ہوئے کتھائیں تہاݙا ہتھ نہ کٹ ونڄے۔ بالکل، ہاتھ کا خیال رکھیں۔ دیکھ سکتے ہو ہمیشہ کی طرح آپ نے نائف چاپ کٹنگ کرنی ہے۔ کرنے کے بعد کیا کرنا ہے ہم نے؟ چکی ہے اپݨے پیاز دی۔ اونین ایڈ کریں گے سب سے پہلے۔ گھی وی جیڑھا ہے او گرم تھی چکے، آپاں ایندے وچ ایڈ کریسوں۔ تساں ݙیکھ سکدے وے کہ فیصل ہک عدد پیاز کٹنگ کرݨ توں بعد جیڑھا ہے اونین ایڈ کریں گے سب سے پہلے ہم۔ ٹھیک ہے۔ ٹھیک ہے، اچھی طرح اس کو سوتے کریں گے ہم۔ سوتے ایک کوکنگ میتھڈ ہے، ٹھیک ہے؟ جیسے ہلکا سا اور اس میں ہم کیا کرتے ہیں؟ سوتے کوکنگ میتھڈ ہے جو کہ ہائی ہیٹ پہ ہوتا ہے، اچھی طرح جو چیز گرم ہو جائے۔ مطلب تساں فلیم جیڑھا ہے او بالکل فل رکھݨے، اڳ جیڑھی تہاݙی تیز ہوݨی چاہیدی ہے۔ ایندے واسطے تساں پیاز کوں براؤن کریں گے ہم اسے؟ بالکل، بالکل، لائٹ براؤن کریں گے، بہت زیادہ براؤن نہیں کرنا ہم نے، بالکل لائٹ براؤن کرنا ہے۔ نارمل جیڑھا لائٹ براؤن تساں کریسو، بہت زیادہ ڈارک براؤن کرسپی نہیں کرݨا تساں ایکوں۔ بالکل۔ تساں ݙیہدے پئے وے ناظرین، اپݨی پیاز جیڑھی ہے او آپاں پیاز ایڈ کرنے کے بعد ہم نے کیا ایڈ کرنا ہے؟ پاکستانی کھانے کی بیس، جنجر گارلک پیسٹ، ٹھیک ہے؟ 1 ٹی اسپون ہم اس کے اندر جنجر گارلک پیسٹ۔ 1 چمچ جیڑھا ہے آپاں ایندے وچ ادرک لہسن پیسٹ گھتیسوں۔ ٹھیک ہے، ادرک لہسن پیسٹ شامل کرنے کے بعد کیا کرنا ہے؟ ہلکا سا ہم نے بھوننا ہے اس کو، تاکہ اس کا کچا پن نکل جائے، ٹھیک ہے؟ ݙیکھ سکدے وے تساں ناظرین، کہ آپاں ایندے وچ 1 چمچ تقریباً جیڑھا ہے، خیال کراہے کہ کیونکہ ظاہر ہے آئل جیڑھا ہے او ٻہوں زیادہ گرم ہے تے تہاݙے اتے ہو سڳدے کجھ اوندے ذرے جیڑھے اݙدے آون، تاں کوکنگ کریندے ہوئے ایں چیز دا خاص خیال رکھاہے کہ تہاݙے ہتھ نہ جلن، تہاݙا فیس نہ خراب تھیوے۔ بالکل، پروسیس جاری ہے۔ پریکاشنز تہاکوں نال نال جیڑھا ٹپس وی او ݙیندے رہندے ہن فیصل کہ کیڑھی چیز کوں تساں کیویں استعمال کرو۔ 1 ٹی سپون ہم اس کے اندر گرین چلی پیسٹ، اگر آپ ہری مرچ دا پیسٹ جیڑھا ہے تساں گھتیسو۔ اگر بہت زیادہ اسپائسی کھانا چاہتے ہیں تو 2 ٹیبل اسپون بھی آپ ایڈ کر سکتے ہیں۔ اگر تہاکوں ٻہوں زیادہ پسند ہے اسپائسی کھاݨا تاں ول تساں 2 ٹیبل سپون پا سڳدے وے ایندے وچ۔ ٹھیک ہے، یہ ایڈ کرنے کے بعد اس کو ہم بھونیں گے اگین، تاکہ green chilli and ginger garlic paste کا کچا پن ختم ہو جائے، ٹھیک ہے؟ ݙیکھ سڳدے وے ناظرین تساں کہ کیویں جیڑھا ہے فیصل ایکوں فرائی کریندے پئن۔ اینڈ سب سے امپورٹنٹ چیز، ہانڈی بناسپتی گھی کی اسمیل، خوشبو بہت اعلیٰ۔ جیندے وچ وٹامن اے اور ڈی، جی۔ بالکل، وٹامن اے، اے اور ڈی موجود ہے، جو ہماری صحت کے لیے، ظاہر ہے، وٹامنز، پروٹین، منرل، یہ سب چیزیں ہمارے لیے بہت ضروری ہیں فیصل۔ اور اس کی جو ہے وہ ہم غذائیت بالکل آپ کو جو ہے وہ ہانڈی بناسپتی کے اندر دے رہے ہیں۔ تو ناظرین، آپ لوگ پلیز اس کو ٹرائی کریں اور اپنی صحت کا خاص خیال رکھیں۔ اس کے ساتھ جو ہے وہ ذائقہ آپ کا بہت اچھا ہو جائے گا، کھانا آپ کا بہت اچھا ہوگا، گھر میں اسمیل بہت اچھی آئے گی۔ اس کے اندر 1 ٹی سپون، کتنا ہم ڈالیں گے اس میں؟ 1 ٹی سپون ڈالیں گے ہم کوریئنڈر پاؤڈر۔ 1 ٹی سپون تقریباً آپاں ایندے وچ پیسوں کوریئنڈر پاؤڈر۔ اینڈ زیرہ پاؤڈر۔ زیرہ پاؤڈر۔ لٹل بٹ، ٹھیک ہے۔ ݙو ݙو ترائے جیڑھا ہے تساں چٹکی برابر جیڑھا زیرہ پاؤڈر پا سڳدے۔ کرش ریڈ چلی، 1 ٹی سپون۔ 1 ٹی سپون جیڑھا تساں اوندے وچ کٹی ہوئی لال مرچ گھتیسو۔ اینڈ 1 ٹی سپون، تھوڑا سا کم، بلیک پیپر۔ ہاف جیڑھا ہے او ٹی سپون تساں، ادھا مطلب، کیا ڈالیں گے ہم؟ کالی مرچ۔ کالی مرچ اینڈ سفید مرچ بھی ہم نے۔ سفید مرچ بھی تساں جیڑھا تقریباً آدھا ٹی سپون جیڑھا ہے او تساں۔ سالٹ ہم نے تھوڑا سا ڈالنا ہے اس کے اندر ابھی، تاکہ مسالوں کے اندر تھوڑا مطلب حالی تساں پا سڳدے، جیندے وچ مسالہ تساں اوکوں فرائی کر گھنو۔ تے تساں ݙیکھ سڳدے وے کہ آپاں فرائی کریندے پئے ہیں۔ سوتے کرنا ہے، مطلب بھوننا ہے۔ اچھی طرح تساں بھونݨے ہیں، مطلب آگ جیڑھی تساں کم نہیں رکھݨی، فلیم جیڑھا ہوندا تساں ہائی رکھݨے۔ اینڈ خوشبو بڑی زبردست، خوشبو بہت اچھی آ رہی ہے اس وقت۔ گھی یوز کر رہے ہیں۔ تساں ضرور ناظرین ایکوں ٹرائی کرو تے ݙسو کہ تہاکوں ایندا ایکسپیرینس کیویں لڳدا ہے۔ بالکل۔ اچھی طرح بھوننے کے بعد کیا کریں گے ہم، ہمارے پاس آلریڈی موجود ہیں بوائلڈ رائس، جو کہ ہم یوز کریں گے، ٹھیک ہے۔ چاول جیڑھا ہے اساں او پہلے بوائل کر گھدے ہن، تقریباً 200 ایم ایل۔ جی بالکل، جو کہ ہم نے آلریڈی 200 ایم ایل دے برابر جیڑھا چاول اساں پہلے بوائل کر تے رکھ گھدے ہن۔ تے اتنے ہی چاول جیڑھا ہے تساں، جتنی تہاکوں کوانٹٹی دی ضرورت ہووے تاں مسالہ وی تساں ول ہوں حساب دا گھتاہے۔ اب ہم ایڈ کریں گے بوائلڈ رائس، جو کہ ہم نے آلریڈی بوائل کیے ہوئے ہیں، ٹھیک ہے۔ یہ آپ ناظرین تساں ݙیکھ سڳدے وے کہ اوندے وچ آپاں بوائلڈ رائس ایڈ کریندے پئے ہیں۔ ٹھیک ہے، بوائل کرنے کے بعد آپاں ایکوں مکس کریسوں اچھی طرح مسالے دے وچ۔ اے تساں ݙیکھ سڳدے وے کہ کتنا خوبصورت اوندا ٹیکسچر آ ڳیا۔ بالکل، بالکل۔ کتنا اچھا لگ رہا ہے فیصل یہ۔ اینڈ خوبصورت اس کا اتنا اچھا اروما آ رہا ہے، اتنی اچھی خوشبو آ رہی ہے اس کی، خوشبو آ رہی ہے اس کی۔ کیونکہ ہم اس کو کس سے یوز کر رہے ہیں؟ ہانڈی۔ ہانڈی بناسپتی میں، جس میں بہت سی غذائیت ہے، ہمارے لیے وٹامن اے اور ڈی موجود ہے، جو ہماری صحت کے لیے بہت اچھا ہے، جس میں تمام غذائیت موجود ہے۔ بالکل، کوکنگ پروسیس ہمارا جاری ہے۔ ساتھ ساتھ اس کی اسمیل بہت اچھی ہے، اس کا جو ہے وہ پریزنس اس کی بہت اچھی ہے۔ کوریئنڈر لیوز لیں گے ساتھ۔ اور ہم اس میں کیا ڈالیں گے فیصل؟ کوریئنڈر، فریش کوریئنڈر اور اسٹک سمیت ہم اسے ایڈ کریں گے۔ ٹھیک ہے، ہرا دھنیا آپاں ایندے وچ گھتیسوں، فریش ہرا دھنیا، جیندے آپاں جیڑھے صرف نا پتے علیحدہ کینی کرنے، اوندی جیڑھا ہے او ڈنڈی سمیت جیڑھا تساں اوندی کٹنگ کریسو، ݙیکھ سڳدے وے تساں فیصل اوندی کٹنگ کریندے پئن، ایندی کٹنگ کرݨ توں بعد جیڑھا ہے آپاں ایکوں ایڈ کریسوں۔ جے تائیں اس کی فلیم ابھی اتنی ہائی رکھنی ہے۔ بالکل اتنی ہائی رکھنی ہے کیونکہ ہمیں اچھی طرح سے اس کو کوک کرنا ہے۔ آگ جیڑھا ہے تساں کم کینی کرنی، آگ تساں ایندی اوویں ہی رکھنی ہے۔ تساں ݙیکھ سڳدے وے کہ تقریباً جیڑھا ہے اچھی طرح بھوننے کے بعد کیا کرنا ہے اس کے اندر ہم نے لاسٹ میں آپاں ایکوں بھنیسوں تاکہ جیڑھی وی چیزاں، جیڑھے وی پارٹیکلز آپاں ایندے وچ چیزاں باقی اجزا پاتے ہن، او مکس تھی ونڄن چاولاں نال۔ ایڈ کرنے کے بعد کیا کرنا ہے آپ نے؟ ہرا دھنیا جیڑھا فیصل چاپ کریندے پئن، او آپاں ایندے وچ پاتے۔ اس طرح آپ نے خوشبو واسطے ٻہوں اچھی خوشبو آندی پئی ہے۔ ناظرین، تساں ایکوں ٹرائی کراہے گھر تے ول ساکوں فیڈ بیک ݙے تے ݙسائے کہ کیویں لڳدا پیا تہاکوں۔ اچھی طرح اس کو ہم سوتے کر لیں گے، ٹھیک ہے؟ اینڈ اور اس کو کتنی دیر تک ہم کریں گے فیصل؟ اس کو 2 سے 3 منٹ اور پکانا ہے ہم نے، دین نکال دینا ہے ہم نے، ٹھیک ہے؟ اور اس کی گارنشنگ کے لیے ہم کچھ کریں گے؟ گارنش آپ خود دیکھ سکتے ہیں، اتنے رائس اتنے خوبصورت کلر کے آ رہے ہیں، لیکن اس کے اندر ہم لاسٹ میں ڈالیں گے ہرا دھنیا، ٹھیک ہے؟ اور ایڈ کریں گے؟ بالکل، بالکل، لاسٹ میں تھوڑا سا۔ ٹھیک ہے ناظرین، کجھ جیڑھا ہے برابر تساں اوکوں پکیندے ہوئے اوندے وچ گھت گھنݨا ہے ہرا دھنیا، اوندے بعد اینڈ اچ جیڑھا آپاں اتے اوکوں تھوڑا جیہا سپرنکل کر ݙیسوں۔ تے تساں ݙیکھ سڳدے وے کہ زیادہ توں زیادہ آپاں 2 توں 3 منٹ ٻیا پکیسوں۔ بالکل، اور یہ ہماری ریسیپی ریڈی ہو چکی ہے، ٹھیک ہے، ہم فلیم آف کریں گے۔ ہم اس کی آگ بند کر دیں گے۔ ٹھیک ہے۔ اور یہ ریسیپی ہماری ہو گئی ہے تیار۔ سرو کریں گے۔ تساں ݙیکھ سڳدے وے ناظرین، آپاں ایکوں سرو کریندے پئے ہیں۔ ݙیکھ سڳدے وے تساں کتنا خوبصورت لڳدا پئے اے جیکوں اساں تیار کیتے ہانڈی بناسپتی گھی دے وچ، جیندے وچ وٹامن اے اور وٹامن ڈی موجود ہے، جیڑھا اپݨی صحت واسطے ٻہوں ضروری وی ہے۔ تے ایہو سویں چیزاں تہاکوں ہر چیز وچ اویلیبل کائنا ہوندیاں ہن۔ ہیں ڳالھوں تساں اگر اپݨی صحت دا خیال رکھݨا چاہندے وے تاں ایکوں ضرور جیڑھا ہے اپݨی روزمرہ زندگی وچ استعمال کرو۔ تے ہݨ تساں ݙیہدے پئے وے کہ فیصل جیڑھا ایندی گارنش کریندے پئے۔ لاسٹ میں ہم کورینڈر لیوز سم ڈال دیں گے اور یہ ہمارے کوریئنڈر رائس بالکل ریڈی ہو چکے ہیں۔ گارنش کیتے۔ فیصل، اگر آپ مجھے اس کی ایک دفعہ ریسیپی اینڈ میں بتا دیں تاکہ اگر کسی نے ہمیں ابھی جوائن کیا تو انہیں پتہ چل جائے کہ ہم نے اس میں کیا کیا ایڈ کیا تھا۔ بالکل، بالکل۔ کوریئنڈر رائس کے لیے سب سے پہلے ہم نے لیا تھا 200 ml boiled rice, ٹھیک ہے، 1 tablespoon green chilli paste, half tablespoon coriander powder, half tablespoon زیرہ powder, 1 tablespoon ginger garlic paste and 1 teaspoon crushed red chilli, 1 teaspoon black pepper, 1 teaspoon white pepper and of course salt to taste. And vegetables میں ہم نے یوز کیا تھا one chopped onion and chopped coriander، ٹھیک ہے۔ ان سب چیزوں کو ہم نے کک کیا تھا کس میں؟ ہانڈی بناسپتی گھی میں۔ جی ناظرین، اے ہائی ساݙی پہلی ریسیپی جیڑھی ساݙی تیار تھی چکی ہے۔ ایندے نال ہی اساں گھنسوں ہک چھوٹا جیہا بریک، بریک توں واپس آ تے اساں ہک ٻئی ریسیپی بݨیسوں، کتھائیں نہ ونڄائے، ݙیہدے رہوائے ساݙا شو۔ Welcome back ناظرین، پروگرام وچ تہاکوں واپس کریندے ہیں خوش آمدید تے چلدے ہیں فیصل دی طرف تے پچھدے ہیں کہ ݙوجھی ریسیپی جیڑھی آپاں سٹارٹ کریندے پئے ہیں کیڑھی ہے۔ جی فیصل، تو اب ہم سیکنڈ ریسیپی جو ہے وہ کون سی سٹارٹ کریں گے؟ جی بالکل، سیکنڈ ریسیپی ہم بنائیں گے چکن ملائی ٹکا۔ چکن ملائی ٹکا۔ جی، اور اس کے لیے جو اجزاء ریکوائرڈ ہیں، سب سے پہلے چکن ہمارے پاس موجود ہے، چکن بون لیس بریسٹ ہوا ہوا ہے۔ بون لیس چکن ناظرین تساں ایندے وچ گھنسو۔ اس کو ہم کاٹیں گے کیوب میں، کیوب شیپ میں، ٹھیک ہے۔ اینڈ 1 ٹیبل اسپون ہم یوز کریں گے جنجر گارلک پیسٹ۔ 1 ٹیبل اسپون آپاں کریسوں جنجر گارلک پیسٹ۔ جی، اینڈ 1 ٹیبل اسپون ہم یوز کریں گے گرین چلی پیسٹ، ٹھیک ہے۔ ہری مرچ the paste تساں استعمال کریسو 1 ٹیبل اسپون۔ لٹل بٹ ہم یوز کریں گے بلیک پیپر۔ کالی مرچ جیڑھا ہے کٹی ہوئی جیڑھا ہے تساں استعمال کریسو، وی تھوڑی جی۔ 1 ٹی اسپون ہم یوز کریں گے وائٹ پیپر۔ وائٹ پیپر وی تساں مطلب تھوڑا جیہا، مطلب حسب ہاف ٹیبل اسپون ہم لیں گے۔ بالکل، بالکل۔ ادھا چمچ جیڑھا ہے۔ اینڈ سالٹ ٹو ٹیسٹ یقیناً۔ نمک جیڑھا ہے حسب ذائقہ۔ And 1 teaspoon crushed red chilli. 1 چمچ جیڑھا آپاں گھنسوں کہ کٹی ہوئی لال مرچ۔ گڈ۔ اینڈ تقریباً 4 ٹیبل اسپون ہم یوز کریں گے کریم۔ کریم 4 ٹیبل اسپون، مطلب 4 چمچ کھاݨے دے تساں گھنسو کریم۔ اینڈ 2 ٹیبل اسپون ہم یوز کریں گے یوگرٹ، دہی۔ دہی ہم کریں گے استعمال، 2 چمچ جیڑھا تساں کھاݨے دے استعمال کر سڳدے۔ جی بالکل، تو کیوں نہ چلیں۔ ظاہر ہے ایکوں آپاں جیڑھا ہے فرائی کریسوں ہانڈی بناسپتی گھی اچ۔ بالکل، بالکل۔ تو اس کے لیے کچھ سب ویجیٹیبلز ہیں۔ جی، اس میں ہم کیپسیکم لیں گے، ایک کیپسیکم لیں گے، اینڈ ون ہم لیں گے ٹومیٹو، اینڈ ون ہم لیں گے اونین، ٹھیک ہے؟ ناظرین، سبزیاں اچ اسے بھی ہم کاٹیں گے کیوب۔ ضرورت ہوسن، او ہوسی ہک عدد شملہ مرچ، ہک عدد پیاز، پیاز اینڈ ایک ٹماٹر۔ ہک عدد جیڑھا آپاں ٹماٹر گھنسوں۔ اس کو ہم کاٹیں گے کیوب۔ تو سب سے پہلے کیا کریں گے، ہم ساری ویجیٹیبلز کیوب کاٹ لیں گے، ٹھیک ہے؟ ٹھیک ہے۔ اس میں سب سے پہلے ہم لیں گے اونین، آپ نے اس طرح کیا، ٹھیک ہے؟ ٹھیک ہے ناظرین، پہلے ساریاں کولوں جیڑھا ہے آپاں ہک عدد پیاز دی کٹنگ کریسوں، ݙو پیس ہیں کٹ سڳدے وے، تساں ݙیکھ سڳدے وے کہ فیصل جیڑھا کیویں کٹنگ کریندے پئن۔ ٹو پیس کیا آپ نے، ٹھیک ہے؟ ویسٹ جیڑھا اوندا پارٹ ہے، او تساں پہلے کٹنگ کر اس طرح آپ نے الگ الگ کرنا ہے، اس طرح۔ ٹھیک ہے۔ ٹھیک ہے، اس طرح آپ نے الگ الگ جیڑھے ویلے چار پیسز اچ اوندی کٹنگ کر گھنسو تے او ایویں علیحدہ علیحدہ اوویں وی تھی ویسی تہاݙے کول۔ اگین سیم اس طرح آپ نے کیے اور اس طرح آپ نے کرنا ہے، ٹھیک ہے؟ اور تھوڑا سا اور کرنا ہے ہم نے، کچھ اور۔ ٹھیک ہے، لیکن تقریباً یہ ہاف۔ جی، یہ ون ہے، ایک پیاز یوز کیا ہم نے۔ ٹھیک ہے، ایک عدد جیڑھا پیاز تساں پورا بالکل، بالکل۔ اینڈ اس کے بعد ہم یوز کریں گے کیپسیکم، کیپسیکم جی، شملہ مرچ۔ شملہ مرچ بھی ہم ہاف لیں گے یا فل؟ فل لیں گے اس کو، لیکن دیکھ لیجیے گا آپ کس طرح کاٹیں گے اس کو۔ ناظرین، تساں ݙیکھ سڳدے وے کہ شملہ مرچ دی کٹنگ کیویں کریندے پئن۔ اس طرح آپ نے کرنے کے بعد کیا کرنا ہے؟ جیڑھا اوندا ایکسٹرا پیس ہے، اوندی تساں کٹنگ کر گھنو۔ سیم ایسے ہی ٹو پیسز اتنے بڑے رکھنے تاکہ ہماری اسٹک میں آ جائے، ٹھیک ہے؟ اچھا، اسٹک یوز کریں گے، اسکیور، تاکہ اس کے اندر ہم آج یوز کر سکیں، تو ٹھیک ہے۔ اینڈ اس کے بعد ݙیکھ سڳدے وے ناظرین تساں کہ کیویں جیڑھا ہے اوندی کٹنگ کریندے پئے تے جیڑھا اوندا ویسٹ مٹیریل ہے تساں اوندے چوں کڈھ گھنو، اوندے بیج وغیرہ یا اوندا وائٹ پورشن جیڑھا تہاکوں اچھا نہیں لڳدا، اوندی تساں کٹنگ کر سڳدے وے۔ اس طرح نکال لیں آپ، ٹھیک ہے۔ اینڈ then اس کے بعد ٹو پیسز کر دیں اس طرح، تاکہ ٻہوں زیادہ ایندے آپاں چھوٹے پیس کینی کرݨے، ٻہوں زیادہ ایندی آپاں کٹنگ کینی کرݨی، صرف اوکوں ݙو ݙو ترائے پیساں وچ کٹنگ کرݨی ہے آپاں۔ اس طرح اوندے پورشن ڈیوائیڈ کرݨ توں بعد جیڑھا تساں ݙو ݙو ترائے پیس وچ اوندی کٹنگ کر سڳدے وے۔ اس طرح آپ نے نکالنے، اس طرح ایڈ کر دیں، ٹھیک ہے۔ اس کے بعد ایڈ کریں گے ہم ایک ٹماٹر، وہ بھی ہم سلائس اسی طرح کے لیں گے، کیوب۔ ٹماٹر کوشش کریں ہارڈ ہو، سخت ہو، ٹھیک ہے؟ ٹھیک ہے۔ تاکہ مطلب نرم ٹماٹر نہ گھنو، تھوڑا جیہا سخت ہووے پیا۔ بالکل، یہ بھی آپ نے اس طرح کرنے کے بعد ݙیکھ سڳدے وے کہ ٹماٹر دی کٹنگ کیویں کریندے پئن۔ اس طرح نکالنا ہے آپ نے، ٹھیک ہے، اور یہ نکالنا ہے یہ پارٹ اس کا، ٹھیک ہے۔ ٹھیک ہے، جیڑھے اوندے وچ بیج ہن یا جیڑھا اوندا لیکوئڈ پارٹ ہے، او تساں کڈھ سڳدے وے، اوندے وچوں استعمال نہیں کرنا چاہندے تاں کڈھ گھنو۔ ٹھیک ہے، یہ پارٹ بھی ہم نے اس کا نکالنا ہے اس طرح، ٹھیک ہے۔ ناظرین، تساں ݙیکھ گھنو کہ ٹماٹر دی کنگ کیویں تھیندی پئی ہے۔ نکالنے کے بعد آپ نے اس طرح پیس نکالنے ہیں اس کے، ٹھیک ہے۔ ان کو بھی دو ہی پیسز میں کرنا ہے؟ بالکل، دو ہی پیس میں کرنا ہے۔ بس زیادہ جیڑھا ہے نا، اوکوں تساں چھوٹے پیس اوندے کٹنگ کر تے کینی استعمال کرݨے۔ اس طرح آپ نے اس کے پیس کرنے ہیں، ٹھیک ہے۔ ون مور ٹائم اس طرح پیس کرنے ہیں آپ نے، اینڈ اس کے اندر ٹماٹر بھی کٹ تھی چکے ناظرین، تساں ݙیکھ گھنو۔ بالکل، ٹماٹر ہمارے ہو چکے ہیں بالکل۔ اب ہم کٹنگ بورڈ تھوڑا کلین کر لیں گے، کیونکہ اب ہم نے کاٹنا ہے چکن۔ ٹھیک ہے۔ ٹھیک ہے۔ ناظرین، تساں ݙیکھ گھنو کہ جیڑھا وی تہاݙا ایکسٹرا چیزاں رہ ڳئین، او تساں صاف کر گھنو۔ اوں توں بعد آپاں چکن دی کٹنگ سٹارٹ کریسوں۔ بالکل، چکن کاٹنے سے پہلے کیوں نہ اس کے اندر ہم میرینیٹ کر لیں، ٹھیک ہے؟ ٹھیک ہے۔ تو اس کی میرینیشن کے لیے کیا کریں گے؟ سب سے پہلے ہم سالٹ لیں گے تاکہ ویجیٹیبلز میں ہر جگہ اس طرح سیزننگ کریں۔ حسب ذائقہ جیڑھا تساں اوندے وچ نمک گھتیسو، لیکن سپرنکل کر تے سٹݨے تاکہ او ہر چیز دے وچ برابر تقسیم تھی ونڄے۔ اس کے بعد یوز کریں گے ہم وائٹ پیپر، 1 ٹی سپون، ٹھیک ہے؟ سفید پیپر تساں استعمال کریسو، 1 چمچ۔ And 1 teaspoon black pepper. ہک ہاف ٹی سپون تقریباً۔ تقریباً کالی مرچ دا ادھا چمچ۔ اوندے علاوہ تساں ایندے وچ پیسو 1 tablespoon green chilli paste. 1 tablespoon green chilli paste. 1 table spoon تساں ایندے وچ گھتیسو green chilli paste. And ginger garlic paste, 1 teaspoon. ادرک لہسن دا پیسٹ تساں گھتیسو 1 چمچ۔ ٹھیک ہے۔ اینڈ یوگرٹ یوز کریں گے، آف کورس۔ ٹھیک ہے، دہی تساں ایندے وچ گھتیسو، دہی۔ 2 ٹی سپون تقریباً، ٹھیک ہے، یوگرٹ یوز کیا ہم نے۔ 2 ٹی سپون؟ جی، یوگرٹ، دہی یوز کیا ہم نے۔ 2 چھوٹے چمچ جیڑھا تساں دہی دے گھتیسو۔ بالکل، and 3 tablespoon, around 3 to 4 tablespoon cream use کریں گے، ٹھیک ہے؟ کریم تساں استعمال کریسو 3 توں 4 چمچ۔ ٹھیک ہے، کریم یوز کرنے کے بعد کیا کرنا ہے آپ نے؟ ناظرین، تساں ݙیکھ سڳدے وے ساری چیزاں آپاں اچھی طرح آپ نے ملا تے ہݨ اچھی طرح مکس کرنی ہے اس ساری چیزیں کو۔ ٹھیک ہے۔ اچھی طرح کوشش کرائے کہ جتنی وی تہاݙی ویجیٹیبلز آپاں کٹنگ کیتی آئی جنہاں کوں، تے جیندے وچ آپاں مسالہ جات گھتا آئی، اوندے وچ ساریاں چیزاں گھتݨ توں بعد فیصل جیڑھا اوکوں مکس کریندے پئے تے تساں ݙیکھ سڳدے وے کہ اتنا خوبصورت لڳدا پئے۔ لیکن مکسنگ تساں جیڑھا ٻہوں اچھی طرح کرݨی ہے تاکہ ساری چیزاں جیڑھا بالکل برابر دے پراپر مکس تھی ونڄن۔ بالکل اچھی طرح مکس کرنے سے، ٹھیک ہے۔ یہ مکس کرنے کے بعد کیا کرنا ہے آپ نے؟ ظاہر ہے کیونکہ اوندے وچ دہی وی ہائی تے اوندے وچ کریم۔ بالکل، کریم ایڈ کی ہے۔ کریم ہائی تے دہی ہائی اوندے وچ۔ وداؤٹ کریم ہم بالکل نہیں بنا سکتے ملائی تکہ، ٹھیک ہے؟ ٹھیک ہے۔ اور یہ اچھی طرح مکس کرنے کے بعد، مکس جیڑھا ہے تساں اوکوں ٻہوں اچھی طرح کرݨے۔ مکس کرنے کے بعد کیا کرنا ہے آپ نے؟ دوسری طرف چکن لینا ہے آپ نے، ٹھیک ہے؟ چکن کا یہ پارٹ نکال دیں۔ اس کے بعد اسے کیوب کاٹنا ہے ہم نے، ٹھیک ہے؟ اس طرح بڑے کیوب کاٹنے ہیں تاکہ یہ سکیور کے اندر۔ شکل وچ ناظرین تساں جیڑھا ہے نا، او چکن دی کٹنگ کرݨی ہے تے تساں ݙیکھ سڳدے وے کہ فیصل اوندی کٹنگ کیویں کریندے پئن۔ ٻہوں چھوٹے چھوٹے پیس کینی کرݨے تساں۔ بالکل، تاکہ سکیور کے اندر ہم یوز کر سکیں، ٹھیک ہے؟ ایک اور۔ تساں ݙیکھ سڳدے وے کہ کیویں کٹنگ کریندے پئن فیصل اوندی۔ اس طرح ہم ایک اور لیں گے، اس طرح۔ اب اس سائز کے کیوب کرنے ہیں، میں بتاؤں آپ کو۔ اس طرح 1، 2 اینڈ اس طرح 3، ٹھیک ہے؟ تھوڑے بڑے کرنے ہیں کیوب ہم نے، ٹھیک ہے؟ تھوڑے وݙے کیوبز جیڑھا تساں چکن دے کرݨے، پیسز جیڑھے اوندے کریسو، تساں اوندی کٹنگ کریسو، ٻہوں چھوٹی کینی کرݨی۔ بالکل، اگین اس طرح بگ سائز کے ہم نے کیوب کرنے ہیں، ٹھیک ہے؟ یہ چکن ہم نے یہاں ڈال دی، ٹھیک ہے؟ اور یہ اس طرح آپ نے 1، 2 پیسز یہ ڈالنے کے بعد، جی ناظرین، اور ہمیشہ کی طرح کیا کرتے ہیں ہم، چکن یا بیف یا مٹن کے اندر کیا کرتے ہیں، سالٹ ایڈ کرتے ہیں تاکہ جی بالکل۔ چکن یا بیف یا مٹن کا اپنا ایک نیچرل سا ٹیسٹ ہو، ٹھیک ہے؟ سالٹ ایڈ کریں گے اچھی طرح۔ تقریباً 1 ٹی سپون جیڑھا تساں ایندے وچ سالٹ ایڈ کریسو۔ ٹھیک ہے، سالٹ ایڈ کرنے کے بعد ان چکن کو ہم کیا کریں گے، اچھی طرح مکس کر لیں گے، ٹھیک ہے۔ ناظرین، تساں ݙیکھ سڳدے وے کہ چکن کوں کیوبز وچ کٹݨ توں بعد جیڑھا ہے، او آپاں اوندے وچ نمک پا تے حسب ذائقہ۔ اب اس کے اندر ہم ایڈ کریں گے تقریباً 1 چمچ۔ یہ چکن اس کے اندر، ٹھیک ہے۔ او سالٹ گھتݨ توں بعد، اوکوں مکس کرݨ توں بعد جیڑھی آپاں او ساری ریسپی تیار کیتی ہے، اوندے وچ جیڑھا آپاں چکن ایڈ کریسوں تے ایکوں دوبارہ مکس کریسوں۔ یہ دیکھ سکتے ہیں کتنا خوبصورت کلر آ رہا ہے اس کا۔ اے تمام انگریڈینٹس تے گھتݨ توں بعد جیڑھا اوندی مکسنگ کریسوں آپاں، تاکہ جتنا وی او سارا اوندا ہائی مسالہ وغیرہ اوندے نال مکس تھی ونڄے۔ بالکل، اچھی طرح مکس کرنے کے بعد، اچھی طرح مکس کر لیا ہم نے، ٹھیک ہے۔ اب ہم کیا کریں گے، اسکیور لیں گے جو کہ ہمارے پاس موجود ہے، اس طرح ہم نے کاٹ کے رکھے ہوئے اسکیور، دیکھ سکتے ہیں آپ، ٹھیک ہے۔ ناظرین، تساں ݙیکھ سڳدے وے۔ بالکل، اسکیور کاٹنے کے بعد ہم ون بائی ون اس کو شامل کریں گے، لیکن اس سے پہلے ہم کیا کریں گے، اس کے اندر پین کیونکہ فلیم اپ تھی چکے تے ایندے وچ اساں پیسوں ہانڈی بناسپتی گھی۔ بالکل، تقریباً 2 ٹیبل سپون۔ جیندے وچ وٹامن اے اور ڈی موجود ہے، جیڑھا غذائیت توں بھرپور ہے، ساݙی صحت دے واسطے ٻہوں اچھا ہے۔ اگر تساں ہیلدی رہݨا چاہندے وے، اگر تساں آپݨی غذا کوں بہتر رکھݨا چاہندے وے، تاں تساں ہانڈی بناسپتی استعمال کرو۔ تقریباً 2 ٹیبل سپون ہم نے اس کے اندر۔ 2 ٹیبل سپون اساں گھتے، لیکن فرائی ساݙی پہلے گرم تھی چکی ہئی۔ اوں توں بعد اساں ایندے وچ 2 ٹیبل سپون جیڑھا ہے، او ہانڈی بناسپتی گھی ایڈ۔ بالکل، اس کو فلنگ کریں گے اور سب سے پہلے کیا ایڈ کریں گے ہم اس کے اندر؟ کیپسیکم، تاکہ آپ کا چکن نکلے نا۔ اس طرح دیکھ سکتے ہیں آپ۔ ٹھیک ہے، ہݨ تساں اسٹک دی مدد نال جیڑھا ہے ایکوں ایڈ کریسو۔ تساں ݙیکھ سڳدے ہو کہ فیصل ایکوں کیویں ایڈ کریندے پئے۔ اس طرح آپ نے چکن ایڈ کرنی ہے، اس کے بعد آپ نے ٹومیٹو ایڈ کرنا ہے، ٹھیک ہے، ون بائی ون اس طرح ایڈ کرتے جائیں۔ اگین چکن۔ مطلب تساں ساری چیزاں جیڑھی اوندے وچ ہن، شملہ مرچ تے ٹماٹر تے چکن، او تساں پیاز، او ساری چیزاں جیڑھا تساں ون بائی ون کر تے جیڑھا اوکوں ایڈ کرنی ہے۔ اس طرح کرنے کے بعد کیا کرنا ہے آپ نے؟ کیا کرنا ہے اس کے بعد؟ ہانڈی بناسپتی کے اندر گھی کے اندر گرل کر دینا ہے، ٹھیک ہے؟ گرل کر دینا ہے۔ ناظرین، تساں ݙیکھ سڳدے وے کہ آئل جیڑھا ہے سارا بالکل جیڑھا ہے تقریباً جیڑھا ہے گرم تھی چکا ہے۔ خیال کرݨے کہ تساں آئل تہاݙے اُتے نہ آوے۔ دوبارہ وی تساں ݙوجھی سٹک وی میں تیار کریسو۔ ݙیکھ سڳدے وے تساں ٹماٹر، پیاز، شملہ مرچ تے چکن جیڑھا تہاݙا ہائی اوندے پیسز تساں کٹے ہن، اوکوں تساں ایویں کریسو۔ اس طرح آپ نے اگین ٹومیٹو ایڈ کیا ہے، ٹھیک ہے۔ اگین آپ نے چکن لینا ہے اس طرح، ٹھیک ہے۔ اگین کیپسیکم آپ نے ایڈ کیا ہے، ٹھیک ہے، اینڈ اگین چکن ایڈ کیا، ٹھیک ہے۔ لگانے کے بعد جی ناظرین، اے تساں ݙیکھ سڳدے وے کہ فیصل ایکوں کیویں تیار کریندے پئے۔ کرݨ توں بعد جیڑھا ہے آپاں ایکوں فرائز رکھیسوں۔ اتھے اساں گھنسوں ہک چھوٹا جیہا بریک۔ بریک توں بعد واپس آسوں تے ݙیکھسوں کہ ایکوں جیڑھا ہے اساں ٻیا کتنا ٹائم ݙیݨے تے کتنی فرائی دی ضرورت ہے۔ کتھائیں نہ ونڄائے، ݙیہدے رہو ساݙا پروگرام ہانڈی ٹائمز۔ جی welcome back ناظرین، پروگرام وچ تہاکوں واپس خوش آمدید کریندے ہیں تے چلدے ہیں ڈش دی طرف تے ݙیکھدے ہیں کہ ساݙی ڈش کیندے پڄی ہے۔ جی فیصل، تو یہ میرے خیال سے وہ فرائی ہو گئی ہے۔ آلموسٹ فرائی ہو چکی ہے، ٹھیک ہے۔ یہ دیکھ سکتے ہیں کتنا خوبصورت کلر آ چکا ہے اس کا۔ ناظرین، تساں ݙیکھ سڳدے وے کہ اے جیڑھی سٹکاں آپاں ݙو رکھیاں ہن مٹیریل تیار کر تے، تے او ݙوہیں جیڑھا تیار تھی چکی ہن۔ ٹھیک ہے، اس طرح آپ نے لیا۔ اے فرائی تھی چکی ہن ٻہوں اچھی طرح تے ݙیکھو کتنی خوبصورت لڳدی پئی ہے۔ ٹھیک ہے، یہ کرنے کے بعد آپ نے کیا کرنا ہے اسے؟ لیکن فیصل، جنہاں ناظرین ساکوں ہݨ جوائن کیتے، بالکل، اگر تساں اوکوں دوبارہ جیڑھا ہے، اے ݙو ترے سٹکس دوبارہ بݨا تے اگر ٹرائی کروا ݙیو تاں انہاں کوں وی آئیڈیا تھی ویسی کہ آپاں کیویں بݨایا ہے۔ سب سے پہلے ہم نے اس کے اندر کیپسیکم ایڈ کیا تھا، then chicken, then again onion, then again chicken and tomato, then اس کے بعد کیوب، ٹھیک ہے؟ جی ناظرین، اساں ایندے وچ شملہ مرچ، پیاز، ٹماٹر تے چکن دے کیوبس ایڈ کیتے ہن۔ تے اوں توں بعد اوکوں سٹک وچ اکٹھا کر تے آپاں ایکوں فرائی کریسوں۔ ٹھیک ہے، یہ کرنے کے بعد ہم اسے گرل کر دیں گے۔ ہک بݨاوݨ توں بعد تہاکوں فیصل ہک ٻئی بݨا تے ݙکھیندے، ایکوں تساں ݙیکھ سڳدے وے تاکہ تہاکوں جیڑھا کوئی مشکل نہ تھیوے۔ سب سے پہلے ہم اونین لیں گے، ٹھیک ہے؟ پیاز تساں گھتیسو ساریاں کولوں پہلے۔ پیاز کے بعد چکن لیں گے ہم کیوب، ٹھیک ہے؟ چکن لینے کے بعد ہم اگین کیا لیں گے؟ ٹماٹر، ٹھیک ہے؟ ٹماٹر اوں توں بعد گھتیسو تساں۔ اس کے بعد اگین چکن۔ چکن لینے کے بعد اگین آپ نے لینا ہے کیپسیکم۔ شملہ مرچ۔ ٹھیک ہے، شملہ مرچ کے بعد اگین پیاز۔ چکن لینا ہے آپ نے۔ چکن۔ بالکل جی۔ اس کے بعد ہم نے لینا ہے پیاز۔ ٹھیک ہے۔ ٹھیک ہے۔ لاسٹ میں ایک اور پیاز لگاتے ہیں خوبصورتی کے لیے، ٹھیک ہے۔ یہ شامل کرنے کے بعد آپ رکھ دیں گے۔ جی ناظرین، اے تیاری دی جیڑھی ہے کمپلیٹ تھی چکی ہے، تے تساں ݙیکھ گھدے کہ فیصل تہاکوں کیویں بݨاوݨ ݙکھائے۔ اس کو ہم کتنی دیر تک فیصل فرائی کریں گے؟ اس کو ہم 6 سے 7 منٹ تک گرل کریں گے، ٹھیک ہے۔ ٹھیک ہے۔ اچھی طرح گرل کرنے کے بعد 6 توں 7 منٹ تک ناظرین آپاں ایکوں جیڑھا ہے گرل کرنے، فرائی کرنے، ڈیپ فرائی کرنا ہے ہمیں اسے۔ اسے ہم گرل کریں گے، تقریباً 2 سے 3 ٹیبل اسپون اس سے ہم نے ہانڈی بناسپتی گھی شامل کیا ہے، ٹھیک ہے۔ تساں ایکوں ہانڈی بناسپتی گھی اچ جیڑھا ہے گرل کریسو، تقریباً ایندے وچ 2 توں 3 چمچ جیڑھا تساں ہانڈی بناسپتی گھی گھتا ہے، جیندے وچ وٹامن اے اور وٹامن ڈی موجود ہے، جیڑھا غذائیت توں بھرپور ہے، صحت توں بھرپور ہے۔ تے تساں ݙیکھ سڳدے وے کہ کیویں جیڑھا ہے ایکوں فرائی کریندے پئن۔ بالکل، گرلنگ کا پروسیس جاری ہے، ٹھیک ہے۔ ٻہوں زیادہ جیڑھا تساں ایکوں ہلاوݨا کینی۔ بالکل، بہت زیادہ آپ نے ہلانا نہیں ہے۔ ترٹ سڳدی ہن جیڑھے ایندے وچ ویجیٹیبلز ہن۔ بالکل۔ تے خیال رکھݨے تساں ایندا۔ ہلکے ہاتھ سے آپ نے اس طرح چینج کرنا ہے، ہلکے ہلکے ہاتھ سے، ٹھیک ہے۔ تاکہ ہر سائیڈ توں جیڑھا ہے پراپر جیڑھا ہے او فرائی تھی ونڄے۔ کک ہو جائے، ٹھیک ہے۔ تساں ݙیہدے پئے وے کہ فیصل تہاکوں گرل کردے وی ݙکھیندے پئن۔ بالکل، اس طرح آپ نے گرل کرنا ہے، ٹھیک ہے۔ لیکن ٻہوں خوبصورت جیڑھا ہے ایندا ٹیکسچر وی نظر آندا پیا ہے تے اسمیل وی ایندی ٻہوں خوبصورت ہے، کیونکہ اساں ایکوں چینج کر دینا ہے۔ جیڑھی سائیڈ توں فرائی تھی ویسی، تساں ایندی سائیڈ جیڑھی تقریباً 2 توں 3 منٹ توں بعد ایندی سائیڈ تساں تبدیل کر سڳدے وے، تاکہ اوندی اپوزٹ سائیڈ جیڑھا ہے او وی اوویں ہی گرل تھی ونڄے۔ تے تساں ݙیکھ سڳدے وے کتنا خوبصورت لڳدا پیا ہے۔ اروما ایندی ٻہوں اچھی ہے۔ اتھے کہ سیٹ دے اتے ہر طرف جیڑھا ہے ساݙے کول ہانڈی بناسپتی گھی دی خوشبو پھیلی پئی ہے۔ تے تہاکوں وی میں ایہو سجیسٹ کریساں کہ پلیز تساں آپدی ڈشز ہانڈی بناسپتی گھی اچ ملاؤ، کیونکہ ایندے وچ وٹامن اے اور ڈی موجود ہے، جیڑھا اپݨی صحت واسطے ٻہوں ضروری ہے۔ اگر تساں ہیلدی کھاݨا کھاوݨا چاہندے وے تو تہاکوں لازمی اے استعمال کرݨا چاہیدا۔ بالکل، اینڈ دوسری طرف ہم لیں گے سلاد پتہ، لیٹیوس، ٹھیک ہے۔ یہ ہم اس کی گارنشنگ کے لیے یوز کریں گے۔ اس کی گارنشنگ کے لیے یوز کریں گے، بالکل۔ جی ناظرین، ڈش دی گارنشنگ واسطے تساں سلاد پتہ گھدے دو عدد۔ جی بالکل، ٹو پیسز۔ دو عدد جیڑھا تساں سلاد پتہ گھنسو، اور ہم نے اسے چاپ کر گھنسو، ٻہوں رف چاپ کرݨے۔ بالکل بالکل، رف چاپ کریں گے اینڈ اس طرح ہم نے اس کو کرنا ہے۔ ݙیکھ سڳدے وے ناظرین تساں کہ فیصل جیڑھا اوندی گارنشنگ کریندے پئن۔ آلریڈی اساں بریک دو ونڄݨ کنوں پہلے جیڑھا ہے ݙو اوندیاں سٹکس تیار کر گھدیاں تے تساں ݙیکھ سڳدے ہو کتنی خوبصورت لڳدی پئی ہے۔ باقی ݙو the method اساں تہاکوں دوبارہ ݙکھائے تاکہ او ناظرین جیڑھے ساکوں جوائن نہ کر سڳے یا کہیں وی وجوہات دی بنا تے او ساݙا پروگرام let join کیتے نے، انہاں کوں پتہ لڳ ونڄے کہ اساں اے کیویں تیار کیتے۔ ٹھیک ہے، اچھی طرح یہ آپ گرل کر لیں اس کو، ٹھیک ہے۔ یہ دیکھ سکتے ہیں کتنا خوبصورت کلر آ رہا ہے اس کا۔ بہت خوبصورت لگ رہا ہے یہ۔ پریزنس اوندی ٻہوں اچھی لڳدی پئی ہے، خوشبو ٻہوں اچھی ہے، ٹیسٹ وی یقیناً ٻہوں اچھا ہوسی کیونکہ اساں ایکوں بݨیندے پئے ہیں۔ بالکل، ہانڈی بناسپتی گھی۔ اس طرح آپ کیونکہ ہانڈی دے کھلدے ہی گھر مہک اٹھدے تے واقعی سارا سیٹ ایں ٹائم مہکدا پئے۔ گرل کرنے کے بعد کیا کریں گے ہم، اچھی طرح اس کا دوسرے سائیڈ پہ کلر آ جائے۔ ہک سائیڈ ایندی تقریباً جیڑھا ہے او گرل تھی چکی ہے۔ ݙوجھی سائیڈ اساں ایندی گرل کرݨ واسطے اساں ایندی سائیڈ جیڑھا ہے چینج کر چھوڑی ہے۔ آہستہ آہستہ اس کا کلر براؤن آ رہا ہے، ٹھیک ہے۔ ناظرین، تساں ݙیکھ سڳدے ہو کہ آپدا کلر چینج کریندی پئی ہے۔ اساں ایکوں کجھ دیر واسطے مزید جیڑھا گرل کریسوں، اوں توں بعد ساݙی اے ڈش وی ریڈی تھی ویسی۔ یہ کلر آ چکا ہے اس کا، ٹھیک ہے۔ اب ہم اس کی کرتے ہیں تیاری پریزنٹیشن کے لیے، ٹھیک ہے۔ تو جی ناظرین، اے ساݙی گرل تھی چکی ہے تے اساں ایکوں جیڑھا ہے پریزنٹیشن واسطے تیار کریندے پئے ہیں تے تساں ݙیکھ سڳدے وے کہ اے کتنی خوبصورت لڳدی پئی ہے۔ اور جتنی خوبصورت اے نظر آندی پئی ہے، اتنی ہی جیڑھا ہے اے ٹیسٹ بھی بالکل۔ ٹیسٹ وی ایندا ٻہوں اچھا ہے۔ اس طرح آپ نے سرو کرنا ہے اسے، ٹھیک ہے۔ فلیم تساں بند کر سڳدے وے۔ بالکل۔ کیونکہ ڈش ساݙی کمپلیٹ تھی چکی ہے۔ ڈش ہماری ریڈی ہو چکی ہے۔ ساݙی اڄ دیاں ݙوہیں ریسیپیز جیڑھا تیار تھی چکی ہن۔ دونوں ریسیپیز ہماری ریڈی ہو چکی ہیں بالکل۔ جی ناظرین، اے ہن ساݙی اڄ دی ریسیپی۔ ملائی چکن ٹکا اینڈ کوریئنڈر رائس دونوں ریڈی ہو چکے ہیں۔ تے اڄ دا پروگرام اساں اتھاں ہی اختتام کوں پڄے نے۔ انشاءاللہ تہاݙے نال ملاقات تھیسی کل سیم ٹائم سیم چینل دے اتے۔ ساکوں فیڈ بیک ݙیوݨا نہ بھلائے، ساکوں ضرور ݙسیندے رہیا کرو تہاکوں ساݙا پروگرام کیویں لڳدے۔ اساں تہاکوں ملسوں کل سیم ٹائم سیم چینل دے اتے آپدے پروگرام ہانڈی ٹائمز دے وچ۔ ساکوں ݙیو اجازت، انشاءاللہ ملاقات تھیسی کل۔ اللہ حافظ۔ اللہ حافظ۔